واجہ براتے سوال کتا، سوال اش انت کہ اوشی ضعیف حدیث یعنی جو صحیح حدیث ءِ پہچان کنگ چون بیت انت؟ بعض علماء جو اسے ضعیف حدیث بیان کا، پدا اشی سرا عمل بکنے، اشی بارے کم بیان بکن۔ جی، ضعیف حدیث و صحیح حدیث یک بلاہیں فن ہے۔ سمجھتے نا، شی ہما مردم کہ آئی ونتگ و ہمائی زانت، آ گڑا زانت کہ حدیث صحیح ہے، حدیث ضعیف ہے۔ جی۔ سمجھے نا، یک وھد یک فن ہے، علم مصطلح شی گوشاں، جی۔ علم الرجال، کہ ہما حدیثاں چونکہ یک ڈاکٹر یا سمجھے نا تو روے ڈاکٹر تشخیص کن کہ شی کینسر ہیں، جی۔ یا اشیا ٹی بی ہیں، یا کجا اندازہ ٹی بی ہیں، ہما تشخیص ہما ڈاکٹر کت کن، عام مردم کت نہ کن۔ جی۔ تو اے تشخیص ہم کجام حدیث صحیح ہیں، کجام حدیث ضعیف ہیں، شی ہم اہل فن کت کننگو۔ جی۔ سمجھے نا؟ حدیث ضعیفی مطلب اشن کہ ہما سند کہ چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ بروت برسی، جی۔ آ سمجھے نا ثابت نہیں ہے۔ تو ضعیف باز قسم۔ جی۔ سمجھے نا، یکی ہمشن کہ راوی درمیان گاریں، زانگ نبی چونے نے۔ جی۔ یکی ہمشن کہ سمجھے نا اے مردم پیسرا گپ دگہ بوتگا، رندا گپی دگرن تو اشی ہوش آ مطابقا نہ بوتگوں، سمجھتے جی۔ نا؟ لہتے انچیں حدیثاں کہ آئی سلسلہ ذہبی ءَ گوشن کہ آ چو سہرا ہیں، بالکل متفقاً درست صحیح ہیں، سی پیغمبر ثابت ہیں۔ جی۔ سمجھے نا؟ لہتے ہما کہ آ سلسلہ فضیہ تو آئی ءَ گوشے چو چاندیا ہیں۔ جی۔ سمجھے نا؟ لہتے ہما ہیں کہ آئی توکا محدثین لہتیا صحیح گوشتا، لہتیا ضعیف گوشتا، آ ہم تو بگا چارگ بیتنگو۔ جی۔ لہتے ہما کہ آئی ضعیف سرا اتفاق ہیں کہ اے حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم ثابت نہ ہے۔ جی۔ سمجھے نا؟ تو اے فنا ہما اہل علم زانت کت کنا، یکے سمجھے نا درمیانہ صحابی ظاہر نہ، باریں صحابی ہے، تابعی ہے، یا درمیانہ ہنچیں راویہ کا سکیں دروگ بندے۔ جی۔ نے اے گپ چہ فلانی ءَ ثابت ہیں گوں، مثلاً تو شریں مردمی ہے، بلے تو روایت کنگا ہے، واجہ عبدالعلیم صاحب روایت کنگا ہے، واجہ وسام صاحب روایت کنگا، شما درو صحیح مردم ہے۔ جی۔ بلے شما درو چہ یک ہنچیں مردمی روایت کنگا کہ آ مردم دروگ بندے۔ پشت مردم دروگ بندے۔ سمجھے نا؟ ہما چما شما جی۔ زورگ آئے گوں، آ دروگ بندے۔ سمجھے نا؟ نو آئی سریا مخشیں اے مردم صحیح مردم، بلے اشی درستانی راوی بنیاد ہما یکین ہیں، لہذا اے دروگ بندے۔ سمجھے نا، اشی گپ قابل اعتبار نہ ہیں۔ تاکہ جی۔ دگہ یکے اگر سمجھے نا، اشی ہے تائید کنگ گوں دگہ روایتی ہستیں گوں، واقعی ہمیں گپ کہ اے جنگ آئیں گوں دگہ روایتی، گڑا ما گوشیں کہ اشی گپ صحیح ہیں، بلے فلانی سببا نہ کہ اس سببا، یہ وت دروگ بندے، بلے فلان حدیث اشی گپ تائید کن، تو اے حدیث سندا ما صحیح گوشیں لغیرہ، یعنی دگہ سندی سببا نہ کہ اشی سببا۔ سمجھے نا؟ تو باز انچیں نا کہ آ ہما راوی جند دگہ شویں دلیل نے دگہ طرفا کہ اشی تائیدا بکنگو، تو اے حدیث ضعیف قرار دیگ بی، لہتیا یک راوی منقطع ہیں، لہتیا دو راوی منقطع ہیں، سمجھے نا؟ لہتیا راویانی حافظہ کمزور بوتگاں، لہتیا راوی انچیں نا کہ آ دروگ بندی توکا مشہور بوتگاں گو۔ اے درو پدا الحمدللہ علماء یا محدثین درو جمع کتگاں، جی۔ لکھتگاں، سمجھے نا؟ درو موجود ہیں۔ جی۔